بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں تساں نا میزبان معین خلیل تے تساں اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی آفیشل ٹی وی تکی رہے ہو۔ امید کرنا سو سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جس طرح کہ تساں کی پتہ وی آ کہ پچھلے کچھ دنیں بارش سی تے اس دے بعد جڑا دھپ وی نکلتی سی تے اج جڑا نا تکی سکنے ہو پچھے جڑا دھند پئی بالکل۔ ایہہ گل ہی بالی صاحب، اے تکو بالی صاحب، طیب صاحب جڑا نا اگ بالی تے کھلتے ہوئے۔ باقی چلو دکاندار جڑا اپنے اپنے کماں چ۔ طیب صاحب، جس طرح کہ تساں کی پتہ وی آ کہ دو پچھے بارش سی، پھر اس کے بعد دھپ وی نکلتی ہے۔ بالکل۔ تے اج جڑا سردی، تساں کیسا فیل کرنے ہو؟ اج بہت سخت سردی ہے۔ تے اج یہ دل آ گیا کہ مچھی جیہڑی کھائیے، کہ مپلی جیہڑی کھائیے۔ ہاں۔ بس، بہت سخت سردی ہے۔ مچھی نا انہاں نا دل آئی گیا، تے پھر کیا کیتا جائے؟ جلو کنڈا شنڈا کنی دریا پر؟ جلنا آ جانا۔ بالی صاحب، تساں کیا خیال ہے؟ کنڈا کنی جلو یا مپلی کھائیے؟ مچھی ٹھیک ہے۔ ہاں۔ مچھی ٹھیک ہے جی، چلو جی، صحیح ہے۔ تے باقی یہ گل کہ تکو اگ شگ بالی وی نہیں جنیا، سیکنے پیا۔ تے باقی یہ گل کہ جفری جڑا نا وہ اندر آ، اس حساب کتاب کرنے باہر اچھا ہے۔ طیب صاحب، ڈاڈھی سردی ہے قسم سے۔ اج جڑا دل آیا، میں نا کوئی پکوڑے ہوئی جان۔ نہیں، نہیں۔ سپائسی، سپائسی۔ جلے آ، سسا جلے آ۔ چکن سموسے کھانے نے۔ کچن سموسے، کچن، چکن نہیں، کچن سموسے۔ نہیں۔ صاحبزادہ ٹک شاپ پر۔ ہاں، بالکل۔ ہاں، ویڈیو سے پہلے تکی ہوسی، جلے وہ بارشاں چ میکی جانا پئی گیا سا ایمرجنسی سینس ہے، اولا میں بنائی سی ویڈیو جڑا نا صاحبزادہ ٹک شاپ۔ تے ہن باقی یہ گل کہ بالی کی اگ سیک ہوندی ہے، تکو نا جی۔ بالی صاحب۔ بالی صاحب، کیا کرنے ہو جی؟ اگ سیکنے پے۔ اچھا جی، طارق صاحب۔ طارق صاحب، وہ اوپر ہے، جناب والا۔ ہاں جی جناب۔ او تکی، طارق صاحب کی تساں تکی سکنے ہو۔ تے سکلین صاحب نے کیا کیا؟ اور سیدھ؟ بالکل اچھو، بہت اچھو جی، کمال کرنے ہو جی۔ ادھر اچھو۔ ہاں۔ اج بڑا پیارا موسم۔ چلو، صحیح ہے نا۔ نہیں، التماس کرنے آں۔ جی بالکل، جسے تساں انہاں نے گل ہی سنی ہے کہ موسم اج کافی سرد آ، تے اساں وی جڑا نا کوئی مچھی نے وغیرہ پروگرام بنانے پے، اگر جے بھائی طارق ہور تے بھائی طیب ہور منی گئے تے پھر چلو مچھی نا ہوسی پروگرام۔ کسے پونے مچھی۔ کسے آلیاں مچھیاں نہیں نا چنگیاں یار، او نکیاں نکیاں اتنیاں اتنیاں ہونیاں۔ اور ساڑے کسے بڑیاں مچھیاں، ایڈی ایڈی بڑیاں مچھیاں۔ صاحب، اے صاحب ہوا کرنا ساڑے پنجاب وچ بڑے بڑے مالٹے ہیں۔ بڑے بڑے، کیا ہونے کی چاول۔ او تو جڑا نا، او سائیڈ ہے نا۔ اچھا، تو یو بات ہے جی، یعنی پھر کیا سوچنے ہو؟ بڑے بڑے چاول ہوتے ہیں۔ پنجاب وچوں۔ اے چاول کو بڑا رجی جانا۔ ہاں، اے چاول کو اے بڑے چاول ہیں۔ او صاحب آئی گیا نا، پھر۔ ادھا کلو دیگ بنی جانی۔ یہ ادھا کلو نی دیگ۔ بڑی گل ہے جی۔ ہن اساں پھر جلنے آں، پہلے چاول تکی اچھنے، جس نے ادھا کلو نی دیگ بننی ہے۔ چلو جی، جلنے آں ہن پھر۔ سو ویڈیو نے نال نال دینا۔ جی دوستو، طارق صاحب، ٹھیک ہے۔ والیوم تھوڑا ہولا کرے نا۔ آواز تھوڑا کرو۔ ہاں، آواز تھوڑا کرو، گپ شپ ہوسی۔ جی بالکل، بھائی طارق صاحب موجود ہے۔ اے انہاں نی دکان ہے، تساں تھوڑا ویو کرانے آں۔ اے جی، جی، دیکھو۔ درزیاں نا انہاں نا کم آ۔ چلو، اے دیکھو، اے کوئی کپڑے ٹنگے ہوئے۔ بس تیار ہوئے، دسو۔ کچھ جڑا نا او تیار ہوئے ٹکے ہوئے۔ طیب صاحب، نویں درزی صاحب، اے بیٹھے ہوئے۔ سیکھنا نے جی۔ دیکھ سکتے ہیں ناظرین، طیب صاحب کو آپ سامنے سامنے۔ کپڑے اے دا ٹکے ہوئے، کوئی تیار ہوئے ہوئے۔ ماشاءاللہ۔ تے طارق صاحب اے ریٹ اپر تساں کی دسی اوڑا۔ ہاں، بالکل، ریٹ بھی تکی سکنے ہیں جی۔ سوٹ ریٹ جی، عام سلائی 800، ڈبل سلائی 900، ڈبل سلائی کیڑی ہے؟ اسپیشل۔ اسپیشل۔ 1000۔ ٹھیک ہے۔ ادھار دینے سے پہلے یہ سوچ لیں کہ اپنا ہی پیسہ بھکاری بن کر مانگنا پڑتا ہے۔ یہ گل صحیح ہے بالکل جی۔ صحیح ہے۔ یہ گل صحیح ہے جی، اپنا۔ اچھا جی۔ اور معین صاحب، کیسا آپ کا کام شام جا رہا ہے؟ اچھا جا رہا ہے؟ الحمدللہ۔ واہ۔ اچھا، یہ دسو جی کہ اج دھند وغیرہ کافی ہے، شدید۔ جی، جی، تے بالکل۔ دھپ کو سردی بڑی ہے جی۔ سردی ہے۔ تے اج طیب صاحب آخیا کہ کسے جساں، اچھا۔ مچھیاں پوڑساں۔ تساں کیا؟ اچھی ہے جی، کسے جو۔ کردا طیب صاحب تکی ہوسی نا کوئی۔ طیب صاحب کیا لگا؟ او یہ ڈڈاں نہیں نکی نکی ہونی، انہیں بچے ہونے۔ ارے نکے ہونے آنے سے، او ڈڈاں نے او جیہڑے نکے نکے بچے ہونے نا۔ بالکل، انہیں بچے ہونے ہونے سے۔ انہیں بچے آنے ہونے سے۔ ہاں۔ ہاں۔ اور سناؤ، کونی آئے دوئے سنگی سارے تساں نے؟ کونی جی، اجے استاد کونی پہنچے، پتہ نہیں کدھر گئے۔ ہاں۔ یاسر صاحب بیمار ہیں۔ یاسر صاحب بیمار ہیں جی؟ جی، جی۔ اوہو، انہاں کی عیادت واسطے تے جلنا پیسی نا جی۔ بالکل جی۔ اچھا جی، طیب صاحب، پھر کیا آنے ہو؟ جلا، چلو، اٹھو، اٹھو۔ طیب صاحب نے جدھر مرضی گھنی جاؤ جی، ہاں۔ بارش ہی ویسے ہی یہ بھی پھرنا چاہنے۔ ویسے یہ گل جی، کافی دھند پینی چاہیے، نیرا گپ پیا وا بالکل۔ بہت زیادہ ہے جی، بہت زیادہ۔ اے تکی سکنے ہو باہر۔ سونا جی۔ پتہ یہ لگنا آئی نا جڑا نا، او ایک ٹک ٹاک پر پتہ تے اچھنا ہونا فوٹو جا، او فوٹو اچھنا ہونا تے اس نے ایاں اپنے آپ ایاں ہٹی جانا تے پچھے اچھنا ٹی ہونا، بندے فوٹو اچھنا تے ساؤنڈ شاؤنڈ لایا۔ بالکل سمجھی لو، او ہے سین ہے اتھے دھندے والا بالکل شدید۔ تے اس واسطے برائے مہربانی جڑے جڑے ویڈیو تکنے ہو ساڑے بھین بھرا، سو اگے گزارش کرساں کہ اے جڑے دہاڑے نا سکون نال کار ہے۔ بالکل۔ پھرنے ترنے دی برفا کئی لوگ تکو جی مری گئے نا، انہاں نے ہاں۔ ہاں، مری۔ چاہیے نا کہ گھر آرام کرو۔ ٹھیک ہے۔ اس واسطے جا مہربانی کرسو، جتنے بھین بھرا تکنے آلے ہو، تے تکی سکنے ہو، دھند وی کافی شدت نے نال ہی۔ بالکل۔ تے پھر اس واسطے یہ گل ہے کہ دھندا ہی نال دسنا بھی نہیں ہونا، اگے تاں کہیں دا، گڈیاں بڑیاں ریساں چ ہونیاں، کیونکہ ینگ خون جڑا نا، تھوڑا گرم ہونا اس سیزن وچ، تے پھر اس واسطے جا مہربانی کری نا، گھر رہو، تے سکون نال رہو، چولہا بالو، اگ سیکو، اگر شہراں چ رہنے ہو تے تساں ہیٹر، چولہا، چولہا۔ تے اگر شہراں چ ہو تے تساں ہیٹر شیٹر لو۔ تے باقی یہ گل ہے کہ گپ شپ اساں انشاءاللہ تساں نال ہر ویلے حاضر رہساں۔ تے بھائی طارق صاحب نے نال تساں دکان شکان تکی کیتی ہوسی۔ تے انہاں نا ٹک ٹاک اکاؤنٹ وی آ، کیا ناں آ؟ طارق گجر 217۔ طارق گجر 217۔ تے پورا لکھیا ہوا وی ہوسی، اے تقریباً اس جگہ پر لکھیا ہوسی، طارق گجر 217۔ جی، جی۔ تے اگر کوئی بندہ انہیں فالو کرنا چاہے، بالکل جائی سکنا۔ تے اس واسطے ہن اساں جلنے آں بہن، کیونکہ میں کنا کچھ تھوڑا فروٹ شروٹ گھنساں۔ بہت شکریہ۔ تے پھر جلنے آں جی۔ چلو جی، تے سمجھ جو۔ جس طرح کہ اساں جانا، سبزی فروٹاں سی تے ڈھلے سے ہم، لیکن یہ گل ہے کہ او جلے اس وقت اننے واسطے۔ تے اس وقت اساں اپنے گراں نے فیمس چائے والا، فیمس بلا۔ بھائی بلا صاحب، اے تکو جی، فہیم صاحب ہے، چاہ دینے پے۔ تے اے اچھن نا تے پھر اساں باقی ہور گلاں انہاں نال کرساں۔ کڑاہی وغیرہ رکھی ہوئی نے تے تکی سکنے تساں۔ کڑاہی رکھی ہوئی نے، پکوڑیاں نا سامان ریڈی کیتا ہونے۔ بڑے تھے، گل ہوئی ہے پونی ہے جنہاں منہ۔ والد صاحب کول بیٹھے ہوئے۔ والد صاحب، تے چلو جی، انشاءاللہ، فہیم صاحب آئی گئے۔ سب سے پہلے السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ فہیم صاحب، اج جڑا کافی تساں موسم وی تکیا کافی سرد آ۔ ماشاءاللہ جی، تے ماشاءاللہ۔ اج تساں کوئی امید تھی بیکری واسطے؟ الحمدللہ، امید تقریباً 1500، 2000 جیاں تھی جی۔ ہاں۔ ماشاءاللہ۔ ظاہر گل ہے، گراں آ، پھر اتھے اتنی وی ہوئی جائے تے بے شمار۔ پھر وی بے شمار ہے۔ تے انشاءاللہ اساں وی تساں نال تعاون کرساں۔ بہت شکریہ۔ ہاں۔ بہت شکریہ آپ صاحب، بہت شکریہ۔ 500 مارنا رہو ساڑے نال، ٹھیک ہے؟ بہت شکریہ، بہت شکریہ، جزاک اللہ صاحب۔ چلو جی، صحیح ہے۔ ہن تساں جس طرح اساں نے مختلف سنگیاں دوستاں نی وی گپ شپ سنی ہے، تے انشاءاللہ اساں پھر کسے نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تے جے اگر تساں کی ساڑی ویڈیو پسند اچھنی ہے، ساڑے چینل کی سبسکرائب کرے، ساڑی ویڈیو کی لائک کرے، تے نال ہی ساڑے بیل آئیکن کی پریس کری چھوڑے تاکہ اچھنے آلی جتنی ساڑی نوی ویڈیو تساں تک جلد از جلد پہنچی سکے۔ تے فہیم صاحب پکوڑے بنا رہے ہیں، آپ دیکھ سکتے ہیں۔ تو اس لیے جو ہے نا، ہم آپ سے اجازت چاہیں گے۔ انشاءاللہ آپ کے ساتھ پھر ایک مرتبہ حاضر ہوں گے نئی ویڈیو کے ساتھ۔ تب تک اللہ حافظ۔